ሰላም ከመይ ኣለኹም ከመይ ትኾኑ ምሳኹም ዘለኹ ብርሃነ ንሎሚ ሓንቲ ኣዝያ ብልጽ ዝኾነት ብውሑድ ገንዘብ ናብ ዝተፈላለዩ ሃገራት ክንድውለላ ንኽእል ኣፕሊኬሽን እየ ከሪአኩም መጽእ ብፍላይ ከዓ ናብ ሃገራት ኣፍሪቃ ብፍላይ ንሕና እዞም ካብቲ ከባቢ ንሱ ካብ ኤርትራ ኢትዮጵያ ድመጻና ናብ ኤርትራን ኢትዮጵያን ምድዋል ኣዝያ ትሕግዘና ማለት እዩ ካልኦት እውን ከምኡ ማለት እዩ بزغنا كنت كمل لان خيل زياد صبوت خوينا رغيبيا نبغى قبلكم من هالبات كلمة حجي سبز بس حتى يلزت كم نيرو أنا قن كابتي يلز زياد بلزت كوينا رغيبيا تيلز من هالبات غرز الكام 10 قرشين أبن دحراتي خاطر 10 قرشين 9 سنتيم دي قال غرز الكام دحر عم شغلشتي خانكم غرز الكام بزغنا زياد كن زغنا تغراتي بلان دحراتي نويح دقيق مزرابكا زيادة بلز كوين هرقيبيا نابن زياني حمش قرشين حراتيخا لا العسران حمشن دقيق تزاربك إذا بزي مقناني سبلكم زلو تفتنوا مالتي كارد مسأتخمو تدولو نورمال تريوات نقرأ كايون شعور دولن كلها بزغنا غريكمي دولن كلها تريكا يا خندي جنزب لك كندي دقيق تزاربك يخل تزلك جنزب تعبرك يا مالتي تدولن كلها لازم يبلغ خوينا رخيبة كم يقرنا نتكلم الله من خلنا بقى بقولكم زي ما قلتوا زي ما لك كبر لازم الخبوص ريفولوشن ولا لا زي ما قلتوا اوكي جنا كن كفتا انا اريد اسلص انا حقو يا كم يقركم تي ريجستر كم تكبروا نغريكم كدم ساندي بدحريو بحبار كويننا وريدنا كن كفتا انا مالتي اوكي جيت جمس أسأله مثلاً نساب نطبيعنا سابت يا تالي الحاج أوكي أنا عن مراد أبزيا كل بزيا قمت يستفعل على أبليكيشن وفدلو بزا بلاي ستور زناتو زهنا سفلتي تحريا بزهينا بوس ريفولوشن قدم بيلتي في أسئلة أنا حقور محج خورجان كلها ومتياتنا لا أبزلت نان ريات لنا أنا تفعل حندقيمة بوس ريفولوشن أب تبلزلا زيا مالتي اوكي بوس ريفولوشن اب تبدل اب زيان طوق مالتي اوكي تبانتو تحركم زمس قبرنا كينا انستال نبلا زيا مالتي زي انستال نبلا زيا مسياتلنا لا زيا تسال زيا مسرانا سامهونا نرغاقص اوكي تحرب زيا انستال نطو توردلنا صابت ورد نصبيا يا أنا كم زغدي مزبلكم تبات خوينا رخيبة دحرفتيهم ما سهم كم تتكلم تنايزيات خونو دحرك المحجن تكلم نيرنا هاي سوكي اللاتنا مالتي نزي فلتنا ريو نمن تايسب قطتا كل نادو ولا بزح كنزب خسر 25 دقيقة سي 10 قرش انت خامان كندو داركاي تزاربا كان كبالكا دحانو كي تسنيحات كون سوكي زياغم 5 دقيقة كندو تزاربنا دلا لازم فلاينه ببزح زدول سب زياد حقزو خوينا سميعتني بزح بلجاتنا الله ولا حنا توش تخريكم يوم ساعتنا نعم كالونا بزلنا نحر لينا بزي استفلا لي ابلكيشنات الله بعد فلايزي ريبتل بلوزي ليبون بلونا بستحت لنا مثلني كم يوم دا مسلون سبتك امي اني تتقم كله من زي ما يفلتكم يتقم كله من مالتي كن سبتك كملو من نحر لينا وسون تقم نخيل زيا كنا نبزيادات بط خوينا رخيبيا جوري دالا نابا هنكيدينا بتي اوبن كن بلا نخلينا او نيرناي زي كوينو ابز خيدنا حجوري دا سلازلا ابز لا متيا ابز خيدنا نخفتا مالتي ابلا ليا نتو يا انت بتخفت حنساكم تطبيع لنا اوكي جيت خفيت على تحرى ابز سولا سندو للو بستحت نريوز لنا او خيدنا نتو مالتي سولا سن فقاد نهبا قال قانقا انت دا خوين تناتنا ناتينا جيرمن سلازخوني تنحنا نتقملو قانقا قال تدا خوينو بتي يتعدو قانقا نردو زفق على هبا مالتي ويكا انجليش نحر صنيح الله دبلك متي فقاد نهبا مالتي تحرى ابز خيدنا توطري تليفوناتنا نمزقبو تخندولو نخيل قطر تليفوناتنا ندولو ابز نوتو دلايكا مالتي يجوز عدز ابز عدز اللهم قدنا يكون كان لايك اخطو تبزي ولا الديو قال تليفون نحراليكا ابزات توت خليها يا تقمي يقولون مالتي
أنا بزيت أنا تيجي ولا لا خبايا يا دحر كم زيارنا مسافنا يا أبزيا ماينو نمر بروفان ولا لا بزي سوم كريوي ومتيا تليفون صراحة دحر كوينا دحر اس ام اس كسدولنا أب أنطوق مالتي بزي أنطوق يا حجن صبيالنا اس ام اس كمتي بس ما زي اس ام اس قطع يزاتو اوكي قطع ياتو تحلفك على مالي اوكي እንደገና ከምዝ መጽያትና አለ ኣብዚ ሱላ ሰንድ ብል ኣብ ታሕቲ መጽይና ኣሎ ታ ሱላ ሰንድ ብል ደላ ቀና ህርባን ለናችሁ ፈቃድ ህባ ማለት ኦኬ ያም ዝገርና ምሳረና ከምዚ ኢል መጽይና ኣሎ ኦኬ እዚኦም ቅድሚ ሕጂ ዝደወል ኩሎም እንያ ብስተርየና አይደለ ያ ቅድሚ ሕጂ ዝደወል ኩሎም ያዚያ ተርየና አይደለ ዝኾነ እሱ ኣገዳሲ ይኮነን ሕጂ ናናንሱ ኣብዚ ኸይድና ብዚ ገንዘብ እንድሓርክና እትኾይና ኣብዚ ናቱ ኣብ ታሕቲ ፍወንዚ እዚያ ማለት ኦኬ ፍወንዚ ኩታበን ኢንዴር ኣፕ ሂንሱ ዝብል ደላ እዚያ ገንዘብ ኣትወልያ ትብል ደላ እዚያ ኦኬ ገንዘብ ኣትወልያ ትብል ደላ ስለዚ ኣብ ኸይድና ክሊክ ጌርና ክነቱ ንኽእል ኢና እንተደሊና ማለት እዩ ተዘይ ኮይኑን በዚ ሸነኽዚ በዘለና ናተይ ሕጅብ ስተሪዋት ኣለኹ 0.7 ሳንቲም ኣለዎ ማለት እዩ እንو ሕጂ ደው ኢለ ስለ ዝወዳኹ ስለዚ ኣብዚ ኸይድና እውን እንድሓር ጠይቕናዮ ተሕሳብ በዚ ይረአ ኣሎ እንድሓር ኢናዮ ማለት ኣብዚ ኸይድና እውን ናይ ገንዘብ ክነምፅኦ ንኽእል ናብ ተወኩም ሜዳ ለዚ መጀመርታ እዚኦም ከምዚ ጌርና ንሪኦም እዚኣ ዘቐዳሚቲ ኣብዚኣ እንድሓር ጠይቕና እዛ ሕጂ ዘላ ገፅ እዚኣ ትመፀልና ማለት እዩ እንድሓር ኣብዚኣ ጠይቕና ኸ እቲ ቁፅርታት ክንፅሕፈሉ ንኽእል ኣብዚ ወይ ከዓ ሰርች ንገብር ተደሊና ኣብዚ ንገብር ንኽእል ሓድሽ ቁፅሪ እንድሓር ኮይኑ ኣብዚ ሕጂ ንፅሕፍ ማለት እዩ ዝኾነ ከምዚ ጌርካ ትፅሕፍ ድሓር መፀልካ دول مالتي ويب كارد دول تخل مالتي اوكي زي اخا انا تمناتك كونتاكت نمركب زي لاج ملكس قبر لا زلو انا تمناتك كونتاكت قد محجز مزغب كايم كما تصلك عند حر لها حر مزغيب كايم كوين كاسي ابزي كليك تكبر تطو ابزي امو حر كم سي مزلك ابز خيدكات تبلوم مالتي تريليوم نوع اوكي زي كان نوعهم كتليوم تخيل مالتي يا እዚያት እንድሓር ነታናትካ ቴሌፎን ገንዘብ ክትፃና እንድሓር ደሊኻ እያ ትብል ብዙሕ እዚኣ ኣገዳሲት ኮነ ኣይኮነትን ናብዚኣ ድሓን ክንከይ ነታ ቦስ ሬቮሉሽን ታውሪድና ያደልና ከመይ ገርና ገንዘብ ከም ንገብረላ እዚኣ ድሓን ከሪእኩም ኣብዚኣ ናቱ ሕጂ ገንዘብ ክንፃና እንድሓር ኮይና ወይ ኣብዚኣ ሕጂ ምልክት ዝገብረላ ዘለኹ ወይ ከዓ ኣብዚኣ እሙናቱ ኣብዚኣ ምሕጂ ሓጭ ኣብዚኣ ማለት እዩ ኣብዚኣ እንድሓር ኣቲኻ እዝን ላዕሊ ትስሕቦ እሞ ኣብ ታሕቲ ለና ዛዓንቱ እዩ ዘረኣኹም ፉጎንቲ ኩታብን ኢንዴር ኣፕ ሂንሱ ትብል ደላ ንዓ እንድሓር ጠይቅያ كم زيارة نفس توصلنا مو تناتكا كريدت كارت أبزهابا سقط كمولو مالتي ماستر كارد ولا فيزا أنت أخذ سقط كم أبزيبكا أبشتات نعمل أكملتيو أبزنا بنت كريدت كارت تملو أبزت صور كل على تملو أبزت نهيد حريت كت سلست قطر الله كل بيتكا تكارناتكا أبزخات تنبرولو بوست لايت سال بللو قطر قدنا مالتي تهبا دحار أوريدي تكنزب قطع تناتك أوكي أبز تمليس كاتر يدخل شو مالتي أبز خير كاتر يدخل أوكي يا كم نقبر نخل هم جيرنا كنزب كنت ولا نخل أبزي قدي مزرعهم ويكا أبز ناي حساب أبزلا حساب كندي كم زلك أبزي أخير كاتري حجم لك سكبر الله زلخ زي مالتي جنعان حرت أويقنين راينا أبزي أخير نون كنزب كنت ولا نخل أبزي أخمان متوتحش بزح مرأس لزلو كم زجيرات كنزب تمتعلك اوكي اذا جن ريو زلنا اذا مزجيرا كنزب تمتعلك مرص كابز غندي هاد اللي هات بلك الله استمرص 4 تاريخ 5 ولا 10 تاريخ اللي هاد المزيحات مرص مالتي ابز مريض كام حجي تاز بل زلخو اندحر بتينات كام ماستر كارديو ولا فيزا كارد كيركات كذا اندحر اللي خايد بللخو مالتي تيا زيات زبلص طقما تنايزيا بليጫ እንታያለዋ ካርድ ትገዛላ ትኸሊኻ ካብቲ ካርድ ንገዛል ካል ቦታታት ከይድና ቦስ ሬቮሉሽን ድብል ካርድ ከይድና ክንገዛ ንኽእል ኢና ኣብዚ ኣለና እዚኣ ንሪኣ ኣለና ኣብዚ ኣይነ ቦስ ካርተ ኣይን ልወዘን ይብል ኣሎ እዚ ቦስ ካርተ እቲ ቦስ ሬቮሉሽን ካርተ ዝብል ገዚእኻ ኣብዚ ክተእትዎ ትኽእል ኢኻ ይብል ኣሎ ማለት እዩ እዚኣ ናቱ እሞ ነዚኣ ሕጂ እንድሕር ጠይቕና ንሪኣ እንታይ ገይረ እንድሕር ጠይቃ ዝተምፅኣለ ሕጂ ኣብዚ እቲ ኮድ ሃባ ትብለንላ ማለት እዩ እዛ ኣብዚኣ እንድሕር ክሊክ ኬራ ኣብዚኣ እንድሕር ክሊክ ኬራ ራይዋ
دين هرجيرة هباتهم قصر تبلك 11 قصر دين كلها لذي أبز تهبا مالتي أبز تبلنا لا كيف ينزل دين أكتيفيرنج كود ein der sich auf der Rückseite ihrer Boss-Revolution Karte befindet ይብላሉ ዕጅታይ ማለት እዩ እዚ ሃባቲ ኣክቲቪርን ኮድ ብድሕሪት ናይቲ ገዚእኸያ ዘለኻ ሬቮሉሽን ካርተ እቲ ናይ ቦስ ሬቮሉሽን ካርተ ብድሕሪት ብኡ ለካ ትቁፅሪ ይብላሉ ማለት እዩ ብድሕሪት ኣለካ እሞ ሃባት ይብላሉ ኣብዚ ከምዚ ጌርካ ተሂብካዮ ሽዑ ኣብዚ ክትውላዓል ናይ ሕጂ ስቂለ ዝኾነ ቁፅሪ ክብለልኩም ንኣኹን ምራይ 11 ቁፅሪ እንትበፅሓካ እዚኣ ትወልዕ ማለት ካብኡ ይተሓልፈካኒ ትውስኸር ለኻ ይተሓልፈካኒ ኦኬ ለዚ ኣምዝ መፀት ኮድ ኣይንገይበን ድሕሪ ኢልካ ናብኡ ይኣቱ ማለት እዩ ሕጂ እዚ ቁፅሪ እዚ ናብ ዝኾነ ቦታ ከይድና ክንገዝኦ ንኽእል ኢና እቲ ናይ ረሲት ንገዝኣሉ ከይድና ክንገዝኦ ንኽእል ኢና ያው እንታይ ዘይረኺብኩም ምናልባት ወላ ብፍላይ ኣብዚ ዓዲ ዘለኹም ኖርማል ብቐሊሉ ኣብ ታንክሸለ ኣብ ካልእ ቦታ ከይድኩም ክትረኽቡ ትኽእሉ ኢኹም እንድሕር ዘይረኸብኩም ከዓ ኣበይ ክርከብ ከም ዝኽእል ምሕታት እውን ፅቡቅ እዩ ማለት እዩ ኣሉ ግን ርግፀኛ እየ ኣብዚ ቦታ ንባዕለይ እስከም እናገዛኹ ክጥቀም ነይረ ያ ከምኡ ክንገብር ንኽእል ቶም ኣብ ካልእ ቦታ ዘለኹም ከዓ ኣብ ካልእ ሃገር ዘለኹም ከዓ ከም ኣበይ ከም ዝርከብ ክትሓቱ ትኽእሉ እንተዘይኮይኑ ኣብዚኣ እንድሕር ንሕና ማስተር ካርድ ለና ኮይኑ ወይ ከዓ ቪዛ ካርድ ካልእ ክሬዲት ካርድ እንድሕር ኣለና ኮይኑ ኣብዚኣ ክንኣቱ ንኽእል ኣብዚኣ ሳሎን ትብል ዘላ እዚኣ እዛ ምልክት ትገብረላ ኣለኹ እንድሕር ሃሪምና እቲ ናትና ካርተ ብዝነእትዎ ኣብዚ ላዕሊ ካርተ ይንስፍጎ ንብል ኣሎ እዚ ኣብዚ ክሊክ ንገብር ታራ ኣብዚ ኸይድና እቲ ናትና ካርት እቲ ቁፅርና ናይቲ ካርድ ናትና ቁፅሪ ንህቦ ከም ተቐዲመ ዝበልኩ ዝወድቀሉ ዕለት ኣብዚ ከዓ እንደገና እተን 3 ቁፅሪ ብድሕሪት ገፅ ናይታ ካርድ ደላ እዚ ከዓ እቲ ፖስት ላይ ትሳል ወይ ከዓ እቲ ቁፅሪ ጎደና ማለት እዩ ኣብዚ ንህባ እሞ ቀጥታ ሽዑ ከኣቱ ይጅምርቲ ገንዘብና ኣብዚ ይመፅእ ማለት እዩ ኦኬ ሶሪ እዚኣ ቦስ ሬቮሉሽን ካርታ ከዓ እንድሕር ኣምፂና ኮይና ገዚና ኣብዚኣ ኣቲና እውን ክነእትዋ ንኽእል ብዝኾነ በቲ እውን ኣሪእኩም ስለ ዘለኹ እሱ ማለት እዩ ወይ ከዓ ጉግል ፕሌይ ኣብዚ ጉግል ፕሌይ ገዚእና ኣብዚ ነእትዎ እሞ ካብኡ ምፂና ኣብዚ እቲና ከዓ ናብዚኣ ክንፃና ንኽእል ጉግል ፕሌይ ምሽ ንገዝእ ድሓር ኣብዚ ኣቲና ክነእትዎ ንኽእል ማለት እዩ ድሓር ደሊና ከምኡ ብልጭ ኣለዋ እንድሕር ብፍላይ ከምዚ ማስተር ካርድ እንድሕር ኣሊልና ኮይኑ ኣብዚ ኣውቶማቲክ ኣውፍላድን ይብላሉ እንድሕር ኩሉ ግዜ ኣውቶማቲክ ክትፃነልካ ትደሊ ኮንካ ገንዘብ ኣብ ዝወደኦ ተስ በዓላ ተምፅእ እስኻ ግድን ኣትኻ ምጥዋቕ የድልየካኒ እንድሕር ደሊኻ ነዚ ኣክቲቭ ትገብሮ እሞ ድሕሪኡ ያ ኩሉ ግዜ ኣብ ገንዘብ ኣብ ዝወዳእካ ኣሎ ከዓ ትኽእል ማለት እዩ ግን እዛ ንኻብ ኣክቲቭ ትገብሮ ባዕልኹም መፅኹም ክትመርፁ ዝወዳእ ሙሉ ባዕልኹም መፅኹም ክትፃንዋ ይሓይሽ ይብል ድሕሪ ኩሉ ግዜ ኣውቶማቲክ ጌርካዮ እዚ ምናልባት ካብቲ ዝደለኻዮ ንላዕልስ ክትወስደልካ ትኽእል ኣብ ገለ ኣጋጣሚታት ምክንያቱ እንድሕር ትራኸብ ሃሊኻ ንኣብነት ትድውል እንድሕር ሃሊኻ ብ5 ቅርሺ ትራኸብ ነርካ ሳ ጥራሕ ክትድውል ደሊኻስ ባጥራሕ ደው ኢልካ ትውድእ ደሊኻ ኣጋጣሚ ንስኻ ዘረባኻ ከይውዳእኻ እንከለኻ እንድሕር እታ ረሲት ድሕር ተትወዲኣ 5 ቅርሺኻ እንድሕር ተትወዲኣ እንደገና መሊሳ ክትፃዓን ትኽእል እያ ማለት እዩ ስለዚ ካብከም ምግባር እንድሕር ነዊሕ ክትዛረብ ደሊኻ ባዕልኻ ትፃና እንድሕር ውሕድ ደሊኻ ባዕልኻ ስለዚ ባዕልኻ ምፃን ፅቡቅ ኮይኑ ትሰሚዐና ኣነ ማለት እዩ ዝኾነ ግን ናትኩም ምርጫ ይኸውን ያ ከምኡ ንጥቀመላ ንኽእል ኢና እዚ ኣብዚ ከዓ ኣለዋ እዚ ሳሉንጉስ ፌርላውፍ ትብል ዘሎ እዚ ኖርማል ቅድሚ ሕጂ ዝፀዓንካዮ ዝገዛእካዮ ረሲት ኣብ ዝተርእየካ እዚ ብዝተፈላለየ ግዜ ዝገዛእኹ ከምዚ ጌራ ተርእየንላ ማለት እዩ ያ ከም ዝብልጭ ኣለዋ ካልእ እውን እዚ እንድሕር ኣብዚ ዘለና ኩትሃብን ኢረ ኩትሃብን ታይላንድ ብልሩ እዚ እንድሕር ኣብዚ ንኣብነት 10 ቅርሺ እንድሕር ሃሊካ ገዚእኻ ሓሳብ 10 ቅርሺ እንድሕር ሃሊካ ንሓደ ከምዚ ቦስ ሬቮሉሽን ዘለዎ እዚ ኣፕ እዚኣ ዘላቶ ንዑ እንድሕር ገንዘብ ክሰድሉ ደሊኻ በዚኣ ክሰድሉ ትኽእል ኢኻ ማለት እዩ ኣብኣ እንድሕር ሃሪምካ እቶም ኮንታክት ናትካ ይመፁ ድሓር ነቲ ደሊኻዮ ዘለኻ ሰብ ትመርፆ ኣብ ክሊክ ትገብር ኦልሬዲ ቀሊል ኢኻ መርሓና ይመልትዮም ገይሩ ክነሰጋግረሉ ንኽእል ኢና ናይ መወዳእታ እዚኣ አንሩፍ ፕሌነት ብልላ እዚኣ አንሩፍ ፕሌነት ብልላ እዚኣ እንድሕር ሃሪምናያ እዚኣ ብትሽዓተ ቅርሽን እዚኣ መሆን ንገብራ ያ ብትሽዓተ ቅርሽን 99 ሳንቲም ንወርሒ ሙሉእ ናብ ዝተጠቂሰን ዘለዋ ሃገራት
كدول تخيل مالتي اوكي ابزلنا ابزل على نحن هلينا ابزي ابزلنا اوكي نسالاسا معلتي بزي قدب نسالاسا معلتي كندول كم نخيل له ابزي رينا له مالتي اوكي لازم ابزن هاجرات ان حجي ابزي ارتران اثيوبيا انا يتقاسنا له ابزر اخوانا نابزن هاجرات ان زدول سب فلاي نحر هليكن يا كتقام خيل مالتي ابزل له انا تناغرات نحر بستات نابزن نحر كندول ندلي برسيت ندول انت اخوين الناس بس حق زي عن تقام نخلينا شعات غرشي نشعات نيبكا ني ورح ملو بنتا دولسي بتعمي حصوري مالتي سلازي كم كيرنا زي عن تقام الله نخل نحر نفسنا هاجرات زي ان تقام فينا ابزو بزحت هاجرات الله نفسي ان كم كيرنا نتقام نخل نحر دلينا مالتي انت زي كوينو نحنا خم زي كم زان فلت انا بيرتنا اثيوبيا انت رح نحر جر مبال كوينا جن ابزياتينا تيا ني حمشري ني 10 مريصنا كميل لخا مبال يا مالتي لذي يا خمس كيرنا نتقم الله نخل ندحرفت يوما تتقموا مالتي بوغني انا طباط رخيبيا حراي سمعكم يا اني لي كبرتي هبلي تشاو